الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ جی واجہ، ہما کماش سکیں پیریں کہ آ روچگ داشت نہ کن، تو آئی ءَ اجازت ایں کہ آ بوارتے۔ اور اشی ءَ پدا فدیہ استیں۔ آ پیریں کماش کہ آنی پیریں اور داشت نہ کن ہچ ڈولا، گڑا آئی ءَ فدیہ بداں، پرچے کہ آنی دیما پدا گنتر بی بزاں داشت نہ کن، پرچے پیریں کماش۔ تو آئی فدیہ استیں، فدیہ آئی ہمشیں کہ نصف صاع، نیم صاع، صاع یک کیلے، نبی صلی اللہ علیہ وسلم دورے، تو ہمشی نیمے اور اندازہ کیلو حسابا، کیلو نیمے دان یا آرت یا کہ ہرچی کہ ما ورگیں علاقہ، و گیشتر مئے علاقہ ورگ ہمشاں، دانے یا آرتے نائیں، ہرچی کہ ہستے، آئی کیلو نیم حسابا یک روچے حسابا در بکن۔ نے چیچو روچ آئی ءَ داشت نہ کتا، ہمے حسابا در بکن۔ اگاں درست داشت نہ کن ہچ ڈولا، پورے ماہے گا بداں۔ تو پورے ماہے ہمشیں کہ آ یک روچے کیلو نیمے ماہے 45 کیلو، 45 کیلو دانے یا آرتے، یا گریبی یا مسکینی یا آئی لوگا رسینے دنتے۔ تو یا کہ بہر کن دو مسکین سرا پرواہ نیست۔ تو ایشی فدیہ ہمے ڈولا ایں۔ والله أعلم۔ صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔